زردیں ہور۔ نبشتہ کار خولیو لیامازریس۔ رجانک حفیظ رؤف۔ چارمی در۔ اگاں منی یاتگیر ءَ منا یلہ نہ داتگ ءُ من بے ہیال نیاں، تہ گڑا منی دل ءَ اے 1961 ءِ سال ات۔ بلے یاتگیر ءِ سرا کجا انچو باور کنگ بی؟ ءُ من پہ ستک چون گوشت کت کناں کہ اے 1961 ءِ گڈی شپ ءَ؟ یا گڑا ایش کہ دار ءُ ٹین ءِ سرا جوڑ کتگیں آ پیتی راستی باگ ءَ کنٹگ ءُ دار ءُ ڈنگر ءِ باری ءِ چیرا سڑگا انت؟ یا ایش، بلے چو پرچا بوت نہ کن کہ سبینہ ءَ وت مرگ ءِ وہدا درائیں عکس چت ءُ یک جاگہ نہ کتگ اتاں ءُ آ عکس ءُ درائیں نمدی آئی ءَ وتی ہمراہی ءَ نہ برتگ اتاں گوں؟ بوت کنت من اے درست وتی واب یا ہیالانی تہا پہ زور جوڑ کتگاں، تاکہ یلہ داتگیں ہورک ءُ ہالیگیں وہدا وتی جوڑ کتگیں یاتاں گوں گوازینت کت بکناں۔ من اے کلیں وہدا گوں وتا دروگ بندگا بوتگاں۔ من ءَ ماہکانی ءِ پشدرا بیسکوس ءِ بان ءِ سر ءِ تہاریں ساہگ گندگ آیگا انت۔ شپ ءَ بید ایشی ہر چیز مجین کتگ۔ اینچکا داں پلنگ ءِ سرونا جتگیں آسن اوں۔ من ءَ وتی بدن ءِ کینگی است بوگ ءِ مارشت بیت۔ منی سینگ ءَ پالوگاں دوت ءِ مانگیشتگیں دردے چست بوگا انت۔ بلے منی چم ماہ ءِ روژنائی ءَ بیسکوس ءِ لوگ ءِ ساہگ ءَ الکاپی ءَ میم کنگا آں۔ بلے راستی آئی ءَ گندگا آں، انچو کہ آ مردمانی ءُ جاگہانی واب ءَ گنداں۔ انچیں مردم انچیں جاگہانی واب ءَ اوں کہ من گوں آہاں پجاروک نیاں۔ چوش نہ انت کہ آ اے لوگ ءِ بان ءِ سرا یک کوہنیں دروشمے گیر آرگا انت کہ آ اینائی ءِ ایدگہ بازیں بانانی وڑا باز وہد ءَ پیسر جہلاد بوتگاں گوں۔ اے راست انت کہ ایوکی ءَ من ءَ وتی دیم پہ دیم کنگ ءَ لاچار کتگ، بلے ہمیشی سوب انت کہ منی یاتانی چاگرد ءَ شموشگ ءِ یک مہریں دیوالے اوں مک بوتگ۔ پہ یک مردمے ءَ مردم ءَ چہ گیش ترسناکتریں دگہ چیز نیست ءُ ہما وہد ءَ وہدے آ دومی مردم وتی جندے بہ بیت۔ ءُ اے تیوگیں ویرانگی ءُ مرگ ءِ میان ءَ منی کرا پہ زندگ بوگ ءَ ایوکی ءُ گنوک بوگ ءِ ترس ءِ سگگ ءَ پہ ہمے یکیں راہ پش کپتگ ءَ۔ من ءَ یات انت، وہدے من کسان اتاں، تہ وتی پت ءِ دپ ءَ ہما چیزانی کسہ اشکتاں، ہما کہ باز پیسر گوستہ بوتگ اتاں۔ ءُ من وتی پیرک ءُ بلک ءُ میتگ ءِ ایدگہ پیریں مردم آس ءِ چاگرد ءَ نندگ ءَ چارتاں۔ ءُ ہمے ہیال کہ درستیں مردم آ وہد ءَ اوں است بوتگاں، وہدے من ودی نہ بوتگاں، پہ من ءَ مونجائی ءُ تورناک ات۔ ءُ پدا من انچو کہ دگہ یکے سہی مہ بیت، بنچ ءِ یک سری ءَ سجینانی دلگوش ءَ چہ ڈن چو یک گرنچے ءَ ایر بوان، ہمے کسہاں داں وپسگ ءِ وہد ءَ گوشداران بوتاں۔ ءُ من آیانی یات وتی یاتانی بار کت، زرت پہ وت کتاں۔ من ہما مردم ءُ جاگہ وتی ہیالاں آورتاں کہ آیانی گپ ءُ کسہاں مردم آرگا اتاں۔ من آہاناں ہما رنگ ءُ دروشم داتاں کہ منی ہیال ءَ آہانی رنگ ءُ دروشم بوتگ اتاں۔ ءُ پورا ہمے وڑا گوشئے کسے وتی یک واہشتی ءَ یا ہیالی ءَ بالادے دنت، یک رنگے دنت۔ من آہانی یاتانی کمک ءَ وتی یاتانی ماڑی بست۔ سبینہ ءِ بیرانی ءَ پد ایوکی ءَ من ءَ یکبرے پدا ہمے وڑ کنگ ءَ لاچار کت۔ منی زندگی ءِ روان اناگت ءَ اوشتاتگ ءَ، انچو کہ یک کورے ءِ دیما بندے بندگ بہ بی۔ ءُ نوں مردگ ءُ ہلاس نہ بوکیں تاکچنڈے دراج ءُ پراہیں ویرانگ ات کہ منی دیما داں دور ءَ تالان ات کہ اودا مرتگیں مردم ءُ پل ءُ درچک آباد اتاں ءُ آئی ءِ سرا شموشگ ءِ زردیں ہور گوارگا ات۔ سبینہ ءِ بیران بوگ ءَ پد یاتگیر ات کہ منی زندگ بوگ ءِ آسرا ات ءُ منی زند ءِ تیوگیں ندارگ ہمیش ات۔ یک کنڈے ءَ کپتگیں یلہ داتگیں واد نزور ترتگ ءَ ءُ انچو کہ ریک ءِ گڑی ءَ چپی کنگ ءَ گوں آئی ءِ ریک دومی نیمگ ءَ رچان باں۔ واد اوں ہمے نیمگ ءَ کہ تنیگت ءَ سران ءُ پیداک ات، نوں چپی نیمگ ءَ سران بوان بوت۔ چد ءُ پد من یکپارگی آؤکیں پیری ءِ باروا پدا ہچبر نہ جیڑت کہ آئی ءِ منگ ءَ من گپڑے وہد ءَ داں تیار نہ اتاں۔ من ہمک کوہنیں گڑیالے اوں پرواہ نہ کت کہ کنورجاہ ءِ یک کنڈے ہراب ات ءُ وسر ءَ دراتکگ ءَ ءُ بے ہیال کنگ بوتگ ءَ۔ واد ءُ یاتگیر اناگہ یکے دومی ءَ گوں ہوار یک بوتگ اتاں ءُ ایدگہ درائیں چیز، لوگ، میتگ، آزمان، کوہ، وتی ہستی ءَ ہلاس کنان ایوکا وتی یک دور دراجیں یاتے ءَ گوں پش کپتگ اتاں۔ اے ہلاسی ءِ بندات ات۔ منی زند اے ساہت ءَ ہما دراج ءُ ہچبر ہلاس نہ بوکیں جہازے ءَ بدل بوتگ ءَ، اے ہمائی ءِ بندات ءَ۔ انچو کہ یک دریگے مدتی ءَ بند بوگ ءَ پد پچ کنگ بہ بی ءُ روچ ءِ برانز تہا پتران ءُ تہاروکی ءَ دو کپ کنان ءَ دنز ءُ گبار ءِ تل ءُ توکاں چیر ترتگیں بازیں ہیال کتگیں چیزاں و جوزگاں گوں ڈک وران ءَ آہاں روژنا بکنت۔ پورا ہمے وڑا ایوکی منی دل ءِ تہا پترت و وتی شوہازیگیں روژنا گوں منی یاتگیر ءِ کنڈ کنڈے پٹ ات۔ پورا پرانس ءِ نیمگ ءَ آؤکیں گوات ءِ وڑا کہ یک اناگہ کئیت و سر بی، دمکاں کنٹگی شاہ و کاگدی ٹکراں بال داں و لوگانی تاتگاں پتران برانڈا و کوٹیاں پتریت۔ وہد ءِ تہ ءَ پترگ ءَ گوں ہاموشی ءِ دیوال ژامبلینت انت و بہار ءِ چیر ءِ یات و مرتگیں تاکاں وتی ہمراہی ءَ گران کنان ءَ گولان ات۔ اے پہ من ءَ واب ءَ دیستگیں و زندگی ءَ گوازینتگیں ہر چیزے گڈی ءَ چہ وتی کبر ءَ در آیگ ءِ وڑا ات۔ ہما گوست ءِ نیمگ ءَ کہ آئی ءَ منی ہوری ءَ گوں گار بوگی ایں، یک نیمگی سفرے ءِ بندات ءَ، بلے پورا ہمے وڑا کہ لبز ودی بوگ ءَ گوں وتی کش ءُ گور ءِ ہاموش ءُ ناسرپدی ءَ اوں ودی کن انت، ہمے حساب ءَ یات وتی پشت ءَ مج ءِ دوتاں یلہ کنان ءَ رونت۔ مجانی بزیں ءُ پیچ ءُ تاب وروکیں لوڑ کہ آہاں گوزوکیں سالانی مونجائی یاتانی سر ءَ پر دنت ءُ مدان مدان ءَ یاتگیر ءَ یک درآمدیں ءُ جنی ندارگے ءِ تہا بدل کنت۔ زوت من مارت کہ نوں ہچ چیز پیسریگیں وڑا نہ بیت کہ منی یات اصل ءَ وتی دروگیں عکس ءَ ابید ہچے نہ انت کہ مج ءُ کرونڈانی چیرا چیر ترتگیں ءُ گپتگیں یک یاتے ءَ گوں نزیکی، وہد ءِ ہمراہی ءَ گوں یک وڑی ءِ بے وفائی ءِ توکا ہوار بی۔ چد ءُ پد گوشئے من وتی نیمگا پشت پر کتگ ءُ زندگ بوتگاں۔ اے کلیں سالانی میانا آ من نہ بوتگاں کہ آ آس ءِ دیما نشتگ بوتہ یا دمک ءِ یک ایوک ءُ یلہ چریں کچکے ءِ وڑا تیوگیں میتگ ءَ ودگ بوتہ۔ آ من نہ بوتگاں کہ نپادانی تل ءَ پترتگ ءُ ہاموشی ءَ گوں وپتگ ءُ داں سہب ءَ ہئور ءِ آوازے گوش داشتگ بوتہ۔ اے سئیں سالاں اے منی یاتگیر بوتگ کہ آ تیوگیں میتگ ءَ یلہ بوتگ ءُ آس ءِ کشی کتگ ءُ نشتگ بوتہ۔ اے منی ارواہ بوتگ کہ آ نپادانی تل ءَ وپسان ہئور ءِ ءُ منی وتی ساہ ءِ دریک دریکی گوش داشتگاں۔ ءُ نوں کہ گڈی شپ اتکگ سریں کہ آ وہد ہلاس بوان ایں ءُ منی یاتگیر گڈی انچو آپ بوگا ایں چو کہ دراجیں زمستان ءَ پد زمین روچ ءِ ترندیں برانزاں آپ بوان بہ بی۔ من یکبرے پدا وتی چماں پچ کناں، وتی کش ءُ گورا نگاہے جناں ءُ ایوک وتی سینگ ءَ دوتانی کنٹیں درداں ماراں۔ ءُ نپاد ءِ یک نیمگے ءَ دریگ ءِ سیاہ زردیں درائی ءُ چہ اشی ءَ باز دور زردیں ماہ ءَ گنداں کہ بیسکوس ءِ لوگ ءِ سرا یک نیم تہاریں ساہگے ءِ وڑا عکسے واتر بوگا ایں۔